ፍጻሜ ታምሽት ኣብታ ዕለት ምድረ ሰማያት ከተማ ኣዲስ ኣበባ ብግመ ተሸፊኑ ከትከት ብዝቀዝሒ ወሪዱ ነበረ። ኣይደኣሎ ቁሪርን ዝነበረ እምበር ብየማነይን ብጸጋመይን ዝነበሩ ሰባትሲ ነቲ ዝወረደ ዛሕሊ ከምረርቦ ነይረኣኹ። መዓልቲ ፍቑራት ብምንባሩ ኣብታ ብሃሳስ ዲምላይትን ህዱእ ሙዚቃን ዘሰነየት ቀጽርታታ ድማ ብዝተፈላለየ ሕብርታት መብራህቲ ዲምላይት ዘገጸት ካፌ ከም ባሕታው ንበይነይ ተቐሚጠ ንኽፍለታታ ዓይነይ ዘርግቦ ነታ ዕለት ብፍሉይ ዕድሚቖም ዘብዕልዋ ዝነበሩ ጽምዲ ፍቑራት ኣፍ ንኣፍ ተወሃሂቦም ክዕልሉ ዕዘቦም ብምንባረይ ፈጣሪ መልእኽቱ ሰዲዱ መሊሱ ግርማ ዝወሰኸሎም ኮይኑ ክስምዓን ጀሚሩ። በቲ ዝነበረ ኩነታት ኣየር እንዳማረርኩ ከምዚ ኸማይ ነዛ መዓልቲ ሕልምልም እንዳበለት ተሕልፋ ጓል ሔዋን እንተረኸብኩ መስለኒ ደጊመ ብጥንቃቐ ነዛ ቤት ብዓይኒ ዘርግዋ ልኡኽ ከም ጻላ ዝለኣኽብወን እንተይ ግን ጥራይ ኢደን ደኣ ተመለሳ። ኣብ ውሽጠይ ዝተፈጥረ ባዶነት ዓብዪ ክርበሽ ተፈለጠኒ። ዝኣዘዝክዎ ምግቢ እንተኾነውን በይነይ ክብል ኣለይ ኣይከኣለን። ኣብ ከምዚ ስምዒት ከለኹ ሃንደበት ቀያሕ ቆማት ጎርዞ ነቲ ናብ ገጻ ዝወረደ ፀጉራ እንዳማዓራረየት ናባይ ክትመጽእ ረኣኽዋ። ሰባለካ ድዩ ብምባል ንኽትቅመጥ ፍሽኽታ መጥያ ፍቓድ ይሓደደት። እንዳገረመኒ ሰብ ከም ዘይብለይ ነጊረ ኮፍ ክትብል ብኢደይ ምልክት ገበርኩላ። ቃና ኰልታፍ ልሳና ሰሚዐ ከምቶም ብልምዲ ኣምቼልና ንጽውዕ ምዃና ኽግምት ኣይተጸገምኩን ብለን በለትኒ። ንሌላ ስዲደ ሳሚ ልስሉሳት ኣደዋ ጨቢጠ ብናይ ቁብጥሮት ስመይ ተላለኽዋ። ቀዲማ ቆጽራ ከም ዝነበራን መሓዛኣ ከም ዝደንጐየታ ነገረትኒ። ብኸምዚ ቀስ በቐስ ዝጀመረ ዕላልና ከይተረድኣና ናብ ድቕ ዝበለ ዝተፈላለዩ ዛዕባታት ዝሓዘለ ዕላል ቀየርናዮ። ብውሽጠይ እንቋዕ እባ መሓዛ ኸይመጸት እንዳበልኩ ፍሽኽታ ኣሰንያ ተውፅአን ዝነበረት ምቁራት ቃላታ ፍጹም ተምሳጥ ፈጠራለይ። ዕላላ ነነሻዕ ከም ድምፂ መቓልሕ ኣብ እዛነይ ክጋዋሕ ደጋጊሞ ባሃቁ ክምስ ክትብል ከላ ዝካሃዳ ዝነበራ ጠምባቓት መዓጉርታ እውን ንመልክዓ መሊሰኔን ድንቀት ዝውስኻላ። ንነዊሕ ግዜ ዝባሃቅዎ ደስታ ድማ ናባይ ክትጐይ ተፈለጠኒ። ሓደ ዛዕባ ኣብሲልና መሊስና ድማ ካልእ ዛዕባ ክንዕልል ከይተረድኣና ኣብ ሓፂር ግዜ ናይ ነዊሕ እዋን ዝምድና ዘለና ሰባት መሰልና። ንልበይ ድማ ደጊም ሕልምኻ ሰሚሩ ብምባል ከምዛዝወነንኩዋ ብሌን ነታ ካብ ህይወተይ ዝረሓቐት ጮራ ብርሃን ጨቢጣ ደጊማ ኣብ ኣካላተይ ክትሰዂዓ ዝተለኣኸት መልኣኽ ገይረ ቈጸርክዋ። ኣብ ነፍሲ ወከፍ ዕላላ ተስፋ ዘስንቑ ቃላት ወስካብ ምባል ኣይተሓምቕን። በቲ ጸያፍ ልሳና ገይራ ሳሜ ኣንቲ ምስ ትስሕቕ ፍርቂ ካብ ዝጭንቐካ ይዝጐድል። ብዙሕ እንተስዒካ ደሞ ዕላላ ከይወድአት ሰሓቕ ፍነወቶ ኩሉ ነገራ ትጸላቕ ኣይኮነትን። ተኣንገቲ እዛ ቤት ከየስተውዓልናሎም በብሓደ ጸሪሮምነን ኣነን ብሌንን ጥራይ ምስተረፍና ኣሳሳይት ግዜ ምዕጻው ከም ዝኣኸለ ብትሕትና ሓበረትና። ሰዓት ምዕጻው ምእኻሉ እንዳገረመኒ ናብ ሰዓተይ ጠመትኩ። ሰዓተይ 20 ጐደል ንፍርቂ ለይቲ ከም ዝኣኸለ ኣርድኣትኒ። ልክዕ ምስ ብሌን ካብ ንራኸብ 3 ሰዓት ኣቝፂርና። ወላ ነዚ ደቂቕ ክትፍለየኒ ክሃርፍ ዝጀመርኩ ፍጥረት ንኽፋንዋ ዕረ እንዳጣዓመኒ ካብ ዝነበርክዎ ወንበር ተንሳእኹ። ገዛኣ ኣበይ ምዃኑ
عديدة كفانوا بعد تاكسي تصوعي مساء تسألكو أبدا حلواي ومبر تقمتنا أنفتنا نام مقدي بيتا قبرنا نام منقدي بعد تاكسي تقرنيا زخل كويني رخبنا يون كي تسكفنا علالنا قد صلنا بيمانا بسألامنا قرمات هنساتا سكرنا أم مسكراوي من قد أير بولي استوار السفر بسحنا حدا نقر تزبلني بلين بالقوة قالي على سلسة بلي عبيد أدمست بلين تو خمزلن فريدة عين عيني تأمتتني خميقن دليخني نتبل عطو وساب الكلا مجمرتها ليلنا دقي متذكرني التي فتاري صحفو أي ترفنيو نتبل حرق دموع أبو أموري أقاو حقوا قنا حسابا خي ودقت بورتو رزمي مكنا أبو أزاني تسوي زبل مقالع فتيرو أبو عولة أتوني دهر دقايق حلواتي فريد كابتي استقمسس كله كرسيتا مكنا رأسي غنئ زكات مخفلت عينتي كفتكو سمعنا زنبرة أوتيستا كبيد مارن توريدو كجأر سمعه نتي كي تردأني قبل سيد سرريرو نام مدري طامي كنازو زنطب زنبرة دمي بإجيجي حبيسي نابتاب وني اسكيتا تقوم بيا زنبرة بلين هنا جدركو داقماي نغمقوا بلين دقيمة بلين نبعات ياسني بسما صواعكوا همونغو بتحوت دمسي هيلا كتتصعر كلا عبئزاني سمعكو ولا كوانا حجزها أكلاتي برعدي مأزاز انت أبيهني تنفاسا بمسمعي بين قروب تسفاق وركو عصر ترغير دعرف تصامي تصاوي استقبور غفل تصدها أولاد حكم الناس يومتنا بربش منفس قداماي ريديد أبز قبرنا له جزي إتا سنبرنا يا مكينا بعباي هاي سعنت سينوز عينتا كم استقجوا تردأني أمبولانس كم حسن وججت نابا بقربانا زركب كلينيك أبصحاتنا بتزمالي مارندي فوقس زبالة بمبارو زر اللي حكم منا دقير اللي دكتور جزايك خيد كم زغل نقرني كنو نفسي وني بتادرو سراورا قبل بيك تزرقع جميرا زنبرت صدقت بلين تراي حزيقو سل زنبري ناب بيتي مقاد فتسيمي حسب كوون أب أفدقيس تعقبت اللوخفلي لعلن تحتن كبل جمركو حقايم بهيوت مسرارات راي كبصرني بشاقولت دقيمة نيون الجوولكو دهرناي فرق ساعات سبيد حقايم رأسو ماني نوم نابت زنوركو براندا مصو عندك تركسان دا تفلتني تقالات إفي كونتاتا بربس منفر سحاتتكوهم كابتوم سلستي تقواتر حديك ترف كله وتمكلت دما بعزل منفس سنتقو من حالفو لتزترف دما كهدا أنن دافتني تقاليزو نعلم كم زتفانو وطا أب إذني أردأني مستي زنبرن نقانزا موتا زي تصور كوينني سنكلكل نداولكو ناموسي أفيفت سقونكو كفرت دياري زغرت عمشيات نزل عالم قبل البيت وغير اللو كمستقى سحاقا قم دمز وبزحات عب إزاني كدقاقم يسمع اللغو بدي سياف لسارة كاسو زي كل قالات أبو أمري دقيقة تركب أبتن ناي ساعات ليلنا زي نتصف تصفاء زي نتصف سحاق أقمسات النيا انتهي مو بلين ويتايا قنقاء أبصغري وترون زر آلم الله بحساب بزغري كل جزيه ياويا
ምሳይ ፍቅርቲ ዳያርየይ ሞት ንዘይዋና መሪፃ ኣቀያሓ ንቢሌን መሪፃ እሞ ሰላም ምሳኺ ይኹን እንዳበልኩ ኣብዝ ኽገድፈኪ ምስ ነጠብታ ቀለመይ